السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ اے قسمت راہ وچ کنڈیاں دا نہ ڄال کھنڈا، میں دھر پڄݨے۔ اے قسمت راہ وچ کنڈیاں دا نہ ڄال کھنڈا، میں دھر پڄݨے۔ ہݨ سوچ وچار دے وچ میݙا نہ وقت ونڄا، میں دھر پڄݨے۔ میݙا ہݨ تئیں رستہ روکیا ہئی، اڄ رستہ لا، میں دھر پڄݨے۔ میݙا بت جے شاکر پڄݨ دا نئیں، میݙا روح پڄوا، میں دھر پڄݨے۔ میݙا بت جے شاکر پڄݨ دا نئیں، میݙا روح پڄوا، میں دھر پڄݨے۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔